جی ہمے وڑا دوبر مارا جوائن کتا بشیر بلوچ ءَ چہ جیکب آباد ءَ۔ جی بشیر، چے تفصیلات آں او اے مقابلہ کجا بوتا او اے کئے بوتا کہ ٹپی بوتا؟ جی بشیر بلوچ، تفصیلات چی جی آں؟ بالکل، اے کہ استیں جیکب آباد ءَ کہ استیں صدر تھانہ علاقہ کہ استیں کنو بھٹی موڑ ایں، صدر تھانہ حدود ایں۔ ہمے دا کہ استیں سی آئی پولیس کہ استیں ہما کہ استیں معمول گشت سرا ہما دا کہ استیں ڈونگاں کہ استیں ڈاکواں دیسو پولیس are کہ استیں فائرنگ کوئے کہ استیں مقابلہ دوران کہ استیں مبینہ طور کہ استیں یک کہ استیں ڈاکو کہ استیں ہما کہ استیں زخمی حالت ہم کہ استیں پولیسا کہ استیں گرفتار کتا، ہمائی کہ استیں پجیار کہ استیں نام بودائینگا غلام ربانی کہ استیں پنیار، جدیں تو ہما ڈاکو کہ استیں چیار ساتھی اساں ہما فرار بیگام کہ استیں کامیاب بیسو شدگا۔ جدیں تو پولیس ہمے گوشگیں ہمے علاقہ کہ استیں ما ناکہ بندی کھزیں، جلد از جلد کہ استیں ہمے کہ استیں فرار بیسیں ڈاکوان دستیں گرفتار کھنے۔ موسی گندو خان بودائنا جدی کہ استیں ایس ایس پی سلیم شہاب کہ استیں منی کہ استیں گپ و تران بیسا منی جست کھزوں۔ جی۔ تو ایس ایس پی جیکب آباد ہمے گوشگا ہمے کہ استیں زخمی حالت ہم کہ استیں گرفتار کہ استیں ڈونگ ہمے ڈاکو کہ استیں ہمے یک ہفتہ کہ استیں پیش کہ استیں بازیاب بیسو کہ استیں بہرام کھوسو کہ استیں اغوام جو ہمے کہ استیں انوالا ہمے گوشگیں جیکب آباد ایس ایس پی ءِ۔ جی۔ جی بشیر، تو انچو گوشگے تے کہ اے ڈونگ کہ جنگ بوتا، اے یک مردمی کوشا بھی ہوار ایں۔ پولیس مزید چی گوشگے اے بابتا؟ جی بالکل، پولیس ہمے گوشگا ہمے کہ استیں دستگیر کریں، ہمے گرفتار کہ استیں ڈاکو ءَ کہ استیں ہمائی کہ استیں انویسٹیگیشن بیگے، ہمائی کہ استیں جاچا مانختی ہوں۔ او ایس ایس پی ہمے گوشگ کوئی ہمے تے معلومات ہما کہ استیں فی الحال کہ استیں ما کہ استیں میڈیا کہ استیں شیئر نہ کت کنگوں۔ فرق کہ استیں بازار کہ استیں ہمشی کہ استیں پریس کانفرنس کنوں، ہمشی کہ استیں تفصیل کہ استیں بدائنوں۔ جی۔ جی باز باز منتوار۔ بشیر گوشگ انت کہ ایک ڈونگ کہ ٹپی بوتا، آ یک کوشیا ہم اوار بوتا۔